السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ونوحا اذ نادى من قبل فاستجبنا له فنجيناه وأهله من الكرب العظيم ونصرناه من القوم الذين كذبوا بآياتنا إنهم كانوا قوم سوء فأغرقناهم أجمعين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. جی منی سولیں راج، اے قصہ وتی جاہا۔ ونوحا اذ نادى من قبل۔ تئی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیسر سیدنا ابراہیم و اسحاق و یعقوب و لوط علیہم السلام اجمعین، چہ اشان پیسر ہم اے پیمیں سلسلہ و واقعات ہست۔ ونوحا، آ وقتا ہم یاد کنے کہ اللہ فرمانے کہ منی قاصد و منی دوستیں پیغمبر سیدنا نوح، نوح علیہ السلام، اذ نادى من قبل، چہ اے کلیں وقت و فرصتان پیسری دور و زمانگی آئی ہم من اللہ دربارا فریاد کو، وتی عرضی رسینت۔ گڑا وقتی کہ آئی وتی عرض پیش کو پروردگار بارگاہ کہ رب انی مغلوب فانتصر، بس یا اللہ نوں مشا من چیر ترینتا، منی مدد ہم بکن۔ مدد، سیدنا نوح علیہ السلام ذکر خیر و آئی قوم واقعہ وقتاً فوقتاً کایاں تو الحمدللہ ان سر ہبر بی۔ فرمان کہ وقتی کہ آئی وتی رب دربارا وتی فریاد سر کو، فاستجبنا له، من اللہ آئی چیزی کہ لوٹتت، آئی خبر من اللہ قبول کو، جوابی رست۔ اور جوابی اے پیما رست کہ فنجیناہ واہلہ، نوح علیہ السلام جند و آئی کلیں ہمراہ، آئی اہل و عیال، ہما کہ پہ خون و پہ ایمان و پہ دل و جان دوئیناں گوں آئی گون اتاں، چہ آئی اولاداں شان کس تباہ نہ بوت۔ آ کہ تباہ بوت، ایوکا خونی چک ات، خون و گوشت اولاد ات و دل و دماغ گون نہ ات، آ نہ بچت۔ فاستجبنا له فنجیناہ، من اللہ فرمان کہ آیانا نجات دات و آئی لوگ مردمانا، آئی ہمراہانا، من الکرب العظیم، چہ مزنیں غم و مزنیں مشکل و مصیبت، چہ یک اندوہناکیں وقت و فرصتی کہ بغیر تباہی دگہ ہچی نیست۔ ہما تباہی وقت و دوران و ہما درگتا فرمان کہ نجیناہ، من آرا نجات دات، جند و ہمراہ۔ چہ اے بلاہیں غم و غصہ ءَ کہ آئی مزنی ءَ را حدے و قدے نیست ات، من نجات دات۔ ونصرناه من القوم الذين كذبوا بآياتنا۔ و ہمے قوم ءَ کہ من اللہ ءِ ہر آیتے و حکمے آیاں پروشتت و دروگش قرار داتت، ہمے قوم ءِ خلاف ءَ من نوح علیہ السلام ءَ را اللہ فرمان کہ مدد کو، من وتی لشکر آئی مدد ءَ دیم دات۔ وتی لشکر من اللہ ءَ دیم دات۔ لشکر چی ات؟ فأغرقناهم أجمعين۔ ہر کسی ءَ کہ نوح علیہ السلام ءِ حکم و خبر پروشتتنت و گناہی نہ ٹہگایت، چہ آیاں یکے ہم پشت نہ کپت۔ نصرناه من القوم الذين كذبوا بآياتنا۔ ما نوح علیہ السلام ءَ را مدد کو، ہما قوم ءِ خلاف ءَ کہ اللہ فرمان کہ منی آیتانا پروشگایتاں۔ گڑا چہ پیم مدد کو؟ و آ قوم ات چونیں؟ انهم كانوا قوم سوء، آ باز سلیں مردم اتاں، بد عادت و بد رفتار۔ مستریں بد عادتی نمک حرامی ہے انسان ہے۔ ہما ذاتی کہ ترا پیدا کرتا و ترا زندگی داتا و وسائل وتی تئی دستا داتگاں، ہمائی زمین سرا نشتگے و ہمائی رزق روزیان ورے و ہمائی ہبرا نہ مننے۔ بدتریں عادت ہمیش۔ اے سلیں مردم اتاں نافرمان کن۔ ہما قومی کہ منی آیتش دروگ قرار دات اتنت و آ ہست اتنت سلین و خرابین و گندگین مردم، من نوح علیہ السلام را آیانی خلافا مدد کو و مدد اشت کہ فاغرقناهم اجمعین، تمام تمامانا من اللہ دور دا ہمے آپانی تہا و ہمے سیلاب و طوفان تہا کہ چہ ہر گورا آپ و آپ ات و دگہ ہچی نہ ات، چہ زمین و آسمانا۔ حالانکہ زمین آپ و ہمیشہ زمین ایر رو، بلے اللہ حکمہ زمین را حکم کہ تو وتی آپا ہم در کن، آسمان را حکم کہ تو وتی آپا ایر ریچ۔ فاغرقناهم اجمعین، تمام تمام غرق بوت شت، کس نہ بچے۔ چہ آ مشرکاں، چہ آ نافرماناں، چہ آئینی نسل کسی پشت نہ کپت۔ رندا پدا اگر انسان وتی راہ گار کرت، آ رندی ہبریت و رندی ہبرانا و راہانا غلطینانا کسی شت، آئی ہم ہما نتیجہ گپت کہ پیسرین شتگینا گپتت۔ و پہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امتا ہم حکم و خبر ہمیش۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔